جلسہ۔ نی ہمشیں حضرت موسیٰ علیہ السلام، علیہ السلام گوشت، رونا کو تمام وتی خدای دربارہ منا بگوش۔ حضرت موسیٰ جواب دا کہ آئی آسمان اور زمین درمیان ہرچی ہستیں، آن درمیان درستانی خدائیں، مگہ ترا یقین کنگا تو کدی یقین کنے؟ فرعون اے اشکت، باز غصہ توکا اتک و لوٹتی کہ وتی قوما غصہ پیش بداری۔ ہمے پیما آئیا وتی ہمراہی گوشتاں، ساتیوں ہمراہی گوشتاں، اشکنگئے موسیٰ چے گوشی؟ حضرت موسیٰ علیہ السلام آئیا آئی پرواہ نکو و وتی گفتگو ہبری جاری کت و گوشتی، شمئے تئی ہاں رب ایں و شمئے درستانی پت پیرکانی ہرچی ہست، شمئے درستانی رب ہما خدا اللہ تعالی ایں۔ فرعون غصہ توکا پدا بیتاب بیت۔ حضرت موسیٰ علیہ السلام کہ وتی ہبری پورا کہ نبیتگا، پدا گوشگا لگے، اے قوم، اے رسول کہ شمئے نیمگا دیم دیگ بیتا، بالکل دیوانہ ای۔ از کیا گوانا؟ از موسیٰ علیہ السلام آئیاں پرواہی نہ کت و بلکہ پدا وتی ہبرا لگے گپ کنگا و اعتماد گونا ہور گوشتی، اللہ رب العالمین مشرق و مغرب پادشاہیں۔ و آ وقت فرعون اے حالت جست مکن و کہ وت سرا ہاں، وت سرا اعتمادی نکو و غصہ توکا وترا گنوک کنگا۔ بار بار ہما تذکراں اشکنگیں، پدا اشکنگا چہ آئی حالت دگہ پیم بیگیں۔ آئی دل سرا مار وشگاں ڈنگ جنگیں و بے آسا، یعنی بے آسا، بے آپا سچگا دل توکاں فرعون۔ آئیا نی فکر کو کہ اے ہبر اگاں ما بگوشوں کہ موسیٰ اشی تذکرہ ہم شموشی، گوشگا لگے موسیٰ، ہنی شریں تو اے بگوش کہ تو کدی پہ تئی سرا گوستگاں اے چیز؟ اے قوم کہ گوستگاں، آنی متعلق شمئے چہ خیالیں؟ فرعون اے سوال کت، باز خوش بی کہ اے سوالا چہ موسیٰ ضرور قائل بی، یعنی نتون جواب بداں۔ اگر آئیا گوشت، آ قوم ہم شر بیتگاں، حق پرست بیتگاں و تو من گوشوں کہ اے قوم حق پرست نہ بیتگاں، بت پرست بیتگاں۔ نی ہما ٹیما آئیا گوشت نہ، حق پرست۔ گڑا ہما پیما سمجھتی۔ تو گڑا مئے گورا پرچے نیاتکاں؟ اعتراض کو۔ ما پرچے سل گوشیں؟ مارا چہ اللہ ءِ عذابا، اللہ ءِ عذابا چہ پرچے ترسینے؟ و اگر موسی بگوشی کہ آئی گمراہ ایں و بے وقوف ایں، بے عقل ایں، یعنی نادان و جاہل ایں، لوٹی موسی وتی دل توکا ہمیں فکراں کنگے فرعون۔ تو پدا گڑا منی قوم آئی ءَ نہ منی کہ موسی مئے پت و پیرک زا داتگاں۔ ہر پیمیں ترا ترا وتی منا فکرا لگے کہ موسی چتو بہارانی، یعنی گپ کت مکن، موسی سبکانی سوالانی جواب دات مکن۔ ہمے پیم گوشی موسی سبکاں ہارینی، من سبکاں برندوں۔ لیکن از موسی علیہ السلام اے پیما جاہل و نادان نیا و ہمشی ہبر سرا کہ گوشگا لگے، آئی موتوڑ آئی جواب دا کہ ہبری پروشت کہ ہر نبی ہمے قاعدہ بیتا، وتی قوم سوال سرا چویں جوابی داتا کہ قوم لاجواب بیتگاں۔ از موسی علیہ السلام جواب دات کہ ایشی علم منا نہیں و ایشی علم منی پروردگار ایں و آئی کتاب توکا ہستیں ضرور و محفوظ ایں و منی رب آئی نہ غلطی کنتیں و نہ شموشی۔ از موسی علیہ السلام آئی دپ بند کو، ہما تذکر ای دات و گوشتی کہ فرعون تن و بدن، کل بدن چو آس پیما لگے سوچگا، آسی لگے بدنا۔ و حضرت موسی علیہ السلام گوشت، منی رب ہما ہیں کہ ہچ غلطی نہ کنتیں۔ نہ گوشی، منی پروردگار ہما ایں کہ آئی تئی پیما، تئی آرام خاطرا زمینی بچائینتا۔ تئی ضرورت واسطہ درچک، دار و جانور و حیوان، گل و کوہ تئی واسطہ اڈی کتگاں۔ پدا ہر جاگہ راستہ اڈ کتا، راہ اڈ کتا، جا بجا ہر جاگہ نہر و جو و کہن و کور و دریائی اڈ کتگاں و آئی چشمہ جاری کتگاں و شمئے واسطہ آسمانی چھت قائم کتا و سقف کتا۔ پدا ماہ و روچ و استار، استاران توکا نوری داتا، روشنی داتا و ہمے پیما آسمانا چہ ہور گوارائینی کہ شمئے باغ و جاگہ سرسبز بن، شاداب ببن و شمئے باغاتاں ہر میوہ شما بکشے کہ در بیان و میوہ دار ببن۔ فرعون وتی خدائی خلاف اے ہبر چتو اشکنگی تاں؟ ہمے پیما اشکنگ اشکنگ توکا آئی کلیجہ اشی دپا آتک، جگری شک بیت، ترکت۔ جواب دے لوٹتی، جواب بدانتیں، مگہ کہ جواب آئی سمجھا نیاتک۔ آخر تنگ آتک، ہما ٹیما جوابی دا کہ ہرچی کافر پادشاہ عاجز بیت، غصہ توکا بدحواس بوت و گوشی، گڑا چے گوشی موسی دربارا کہ اے موسی، اگاں منا سوا، منا چہ بغیر ہر کسا تو معبود بسمجھے و منی خدائی انکار بکنے تو من ترا سخت سزا دیوں و ترا قید کنوں، زندان ترا دور دوں۔ پس موسی علیہ السلام گوشت، اگر من ترا کوئی نشانی پیش بداروں، تو ایمان کارے یا منی رسالتا انکار کنے؟ فرعون گوشت، شریں، اگر تو حقیقت تو بیار، وتی نشانی پیش دار۔ پس موسی علیہ السلام فوراً وتی عصا زمین سرا دور دات۔ ہنچو کہ لٹ زمین سرا کپت، یا مارے بیت۔ پدا وتی دست را، دست گے بگلا جت، انچو واجہ بگلا کت و دری کت و مردمانی چمان چمکگا لگتاں۔ چمانی چمکگا لگتاں، گروک ورگا لگتاں۔ چو لائٹ پاوا سکاں بگل چیرا سکاں بگل روک بی۔ واجہ شے چے کنے، میں ساعت ٹیم چونڈے وریں کہ بانگ نزدیک۔ سلامت باتی۔ آدگر انشاءاللہ رندتریں۔ اللہ میں۔